ئېسىڭىزدە بولسۇن، ھېچقانداق كاۋاپچى مەندەك تەپ بەرمەيدۇ. بۇ ئەمدى مۇشۇ كاۋاپ، پۈتۈن كاۋاپقا چۈشىدىغان ئۈچ خىل ئۇسۇل. بۇ ئىككى كويلا كاۋاپقا چۈشىدۇ دەپ ئويلاپ قالماڭ. بۇ كاۋچياڭغىمۇ چۈشىدۇ. بۇ پۈتۈن توخۇ كاۋاپقىمۇ چۈشىدۇ. جازرۇغىمۇ چۈشىدۇ. ھەممىسىگە چۈشىدۇ. جۇما. ئەمدى قۇيرۇق ماينىڭ ئۆزى بىر نىسبەت قاراڭ. بىر نىسبەت، ھە؟ مانا. ئوبدان ئارىلاشتۇرۇۋاتىمىز، قاراڭ. ئوبدان ئارىلاشتۇرۇۋاتىمىز، ھە؟ ئەمدى بىز بۇنىڭغا تېتىغۇدەك تۇز سالىمىز. قاراڭ، تېتىغۇدەك تۇز سالىمىز. ئەممانى بەللەپ بېرەي، ھە؟ چانالغان پىياز، قاراڭ. تۇز بىلەن پىيازنى يېتىشتۈرۈش ئۈچۈن تۇزلۇق سۇدىن ئازراق بېرىپ، ئۇنداق بەللە قىلىمىز، قاراڭ. ئۇنداق بەللە قىلىمىز. بۇغداي ئۇنى قاراڭ. بۇغداي ئۇنى. ساپ بۇغداي ئۇنى، ھە؟ بۇغداي ئۇنىدىن ئازراق بېرىپ. جىق بېرىۋەتمەيمىز جۇما بۇغداي ئۇنىنى، ھە؟ ھە، ئەمدى ماۋۇ تۇخۇم. دېمەك، بۇ كاۋاپ ناھايىتى پەيزى بولدى. گالا گۆشنى قاراڭ. بۇنى ئەمدى 15 مىنۇت قاپ قويساقلا، مانا گۆش ئۆزلۈكىدىن يۇمشاپ، پىلىكتەك بولۇپ كېتىدۇ. گۆشنى يېزىۋەتمەيمىز، ئوينىتىپ، ئوينىتىپ، خۇرۇچلارنى يېزىپ، ئاز ئارىلاشتۇرىمىز، ھە؟ قاراڭ. ئەمدى بۈگۈن بىز ئۈچ خىل ئۇسۇلدا 2 يۈەندىن، مەسىلەن، 100 يۈەنگىچە، ھەتتا كاۋچياڭغىچە چۈشىدىغان ئۈچ خىل ئۇسۇلنى مەن سىلەرگە دەپ بەردىم. كاۋاپنىڭ ئاساسى يېشىلمىسى مۇشۇ. شىنجاڭ يەرلىك كاۋىپىنىڭ. بىرسى، بەللە قىلىنغان كاۋاپ، تەبىئىي ئۇسۇلدا بەللە قىلىشىمىز، پىلىكتەك چىقىدۇ. تاللانغان ماتېرىيال كىلو 80 كويلۇق ئالاھىدە كالا گۆشىنىڭ يۇمشاق لىجىسى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ توغراپلا ئۆتكۈزىدىغان كاۋىپىمىز. بۇنىڭغا شۇ تۇز لازىم بار. ئەمدى مانىڭ ئۆزى پىياز، تۇز، ناھايىتى تېتىپ كەلگەن سۇغا چىلاپ، گۆشنى يۇمشىتىپ ئۆتكۈزىدىغان كاۋىپىمىز. ئۈچىسىنىڭ تەمىنى تېتىپ باقىمىز. قايسى نوچى چىقسا، قايسى تەبىئىي چىقسا، خېرىدارلىرىمىز ياقتۇرسا، شۇنى بازارغا سالىمىز. بىز ئەمدى ئۈچ قارا گۆش، بىر قۇيرۇق ماي ئۆتكۈزىمىز، ھە. ئەمدى ما ئىككى كويلۇق كاۋاپنىڭ ئىشى ناھايىتى چىڭ ئىش. مەندەك بىر ئاشخانا ئۈچۈن بىرەر مىليوندىن ئېشىپ مەبلەغ سالغان بىر خوجايىنغا نىسبەتەن، ئىككى كويلۇق كاۋاپنى بازارغا سېلىش ناھايىتى چىڭ ئىش. ئەمما بۇنى بىر مەزگىل سىناق نۇسخىسىدا، ما بىر ئىككى ئاي بىز ھەم شىجىبى ئۈرۈمچىدە ئاساسەن پۇتبول كۆرىدۇ. پۇتبول مۇسابىقىسى. شۇڭا ئالاغاينى بالىلار بىلەن بىللە، شۇ ئالاغاينى بالىلاردىن بىر پايدىلانماي، شۇنداق بىر بېسىم بولۇپ قالمىسۇن دەپ، ئەمما 2 يۈەنلىك ھەقىقىي بىر بۇقىنىڭ گۆشىنى كاۋاپ قىلىۋاتىمىز، قاراڭ. گۆشنىڭ ئۆزى 80 كوي، 40 سىغ ئۆتكۈزمىسەك، ما 2 يۈەنلىك كاۋاپ پۈتمەيدۇ دېگەن. بۇ 10 سىغ كاۋاپ، ھە؟ مانى تۇز، زىرە لازىم بىلەن پىشۇرىمىز. ئەمدى بەللىگىنىنى بىر 10 سىغ ئۆتكۈزۈپ باقىلى. ئەمدى ما 3 يۈەنلىك كاۋاپنى مانا مۇشۇنداق بىر شاگىرتىڭلار جىقراق بولسا ساتساڭ بولىدۇ، 2 كوي، 3 كويلۇق كاۋاپ. بولمىسا ما ئۆتكۈزۈش راست سەل ئاۋارىچىلىك شۇڭا. ھەم بۇنىڭ پايدىسى قانداق دېگەنلىككە، شۇ 5% يا 6-7% بولۇشى مۇمكىن. بولمىسا ئۇنداق بىر پايدا ئالغىلى بولمايدۇ. ئەمما گۆشنى ھازىر قاسساپقا، مۇشۇ گۆشنى جىڭلىساڭلار 3 كوي يا 2 كويلۇق كېلىدۇ. تەككە تاشلىساڭلار، جىڭلاپ بېقىڭ بولمىسا. ئەمما بىرسى يېمەك ئىچمەكتىكى بەرىكەت. يەنە بىرسى ما چىن ھەرىكەت. شۇڭا ما گۆش، قاراڭ. يوغان يوغان ئۆتكۈزسەكمۇ، 3 كوي ئۆتكۈزسەك. ئۈرۈمچى قاسىمجازدا ئۆز ئىشتىھاملىق ئاشخانىمىزدا بۇنىڭدىكى مەن تاماقنىڭ باھاسىنى ئالاھىدە تەڭشىمەكچى. چۈنكى مەندە شاگىرت ھەمدە شىنجاڭ بويىچە ھازىر كۆپرەك. قوللىغىنىڭلار بۇ شاگىرتلىرىمنىڭ ئىشتىھاغا يېتىشىپ چىققىنىنى قوللىغىنىڭلار. شۇنىڭ ئۈچۈن مەن باھانى تەڭشەيمەن. بالىلىرىم قانچە كۆپ مەشىق قىلسا، كۆپ سىلەرگە تاماق بېرەلىسە، شۇنچە تېز ئۆگىنەلەيدۇ. شۇڭا شاگىرتلىرىمنىڭ ئىشتىھاق بىر ھۈنەرۋەن بولۇشى ئۈچۈن بىزنىڭ ئاشخانىلارغا تاماقلىرىمىزنى تېتىپ، مۇلازىمەتلىرىمىزدىن ھۇزۇر ئالغاچ، ئاخشاملىرى كېلىپ، دۇنيا پۇتبول مۇسابىقىسىنى كۆرگەچ، شۇنداق 2 يۈەنلىك، 3 يۈەنلىك كاۋاپلىرىمىزنى يەپ، قورۇمىلىرىمىزنى يەپ، ئىچىملىكىمىزنى ئىچىپ، ھۇزۇرلىنىپ كېتىشىڭلارنى ئالايىتەن. بەللىگەن كاۋىپىمىز، ماۋۇ بەللىمىگەن كاۋىپىمىز. ئەمدى پىياز ۋە تۇز سۈيىگە چىلىغان كاۋىپىمىزنى ئۆتكۈزىمىز، ھە؟ سۈيىگە يېرىم سائەت چىلىسا، ئاجايىپ تەمى، پىيازنىڭ تەملىرى سىڭىپ پەيز بولۇپ كېتىدۇ ماۋۇ. قاراڭ. ئەمدى مانا پىياز سۈيىنىڭكى تۇز تەم كىرىدۇ. پىياز سۈيى مانا گۆشنى يۇمشىتىپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن مانا كاۋاپ ئاجايىپ پەيز بولۇپ كېتىدۇ. قاراڭ. ئەمدى مانىڭ ئۆزى پىياز سۈيىگە، تۇز تېتىپ كەلگەن پىياز سۈيىگە چىلانغان، تەملەنگەن پىياز سۈيى كالا گۆشى كاۋىپى. باقايلى. بۇنىڭ ئۈچىلىسى ناھايىتى ياخشى تەمگە چىقىدۇ. مېنىڭكى دەرسىمنى كۆرۈۋاتقان بارلىق ئاشخانا ئېچىۋاتقان خوجايىنلار بولسۇن ياكى تىجارەت قىلىمەن دەپ ئۆگىنىۋاتقانلار بولسۇن، سىناپ باقساڭلار بولىدۇ. مەن قاسىمجان ئۇستام يوللىغان دەرسلەرنىڭ ھەممىسى سودا ھالىتىدىكى، شاڭيې ھالەتتىكى دەرسلەرنى يوللاپ تۇرۇۋاتىدۇ. بۇ پىياز ۋە تۇزنىڭكى تېتىغان سۈيىگە ئىچىدىغان كاۋاپ. ماۋۇ ھېچنېمىگە چىلىمىغان توغراپ ئۆتكۈزگەن كاۋاپ. ماۋۇ ھەقىقىي مۇشۇ يەرلىك ئۇسۇلدا تۇخۇم، تۇز، ئاز قارىمۇچ، چانالغان پىياز، بۇغداي ئۇنى بىلەن تەييارلانغان كاۋاپ. شۇنى ئايرىم-ئايرىم پىشۇرۇپ باقىمىز. كاۋاپنى بىز سىڭدۈرۈپ پىشۇرۇپ باقىمىز، ھە. بەللىمە قىلمىغان كاۋاپقا چوقۇم تۇز سېپىمىز جۇمۇ. مانا ما بىزنىڭكى ئىككى يۈەنلىك كاۋىپىمىز. قانداق، يېگۈڭلار كېلىۋاتامدۇ؟ ھە، كەپ. قاسىمجان ئۇستام ئۆز ئىشتىھامنى يەپ كەتسەڭلار بولىدۇ. ئورنى ئۈرۈمچى، قىيپاش ئۇدۇلدا. جۇما. مانا كاۋاپ شۇنداق پەيزە. پىيازنىڭ تەمى. گۆشنىڭ يېڭىلىقى. ما ئورۇزلۇق كاۋاپنى ئۆزىمىز تېتىيلى دېگەن خېرىدار يەپ كەتتى. ئەمما گۆش يېگەندە پىياز يېيىشنى ئۇنتۇپ قالساڭلار بولمايدۇ. يۇقىرى قان بېسىمنىڭ ئالدىنى ئالىدۇ. شۇما، ھە، ماڭغۇزۇڭ كاۋاپنى. بىزنىڭ ئەڭ مۇھىم مېھماندىن بىرسى بار. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان. بۇلار ئۈچى، مەسىلەن، بىرسى پىياز سۈيىچىلىكىنى، يەنە بىرسى بەللىقىنى، يەنە بىرسى بەللىق قىلماي، تۇز، زىرلار بىلەن پىشۇرغان بىر تېتىپ بىر، شۇنىڭ قايسىنى بازارغا سالىمىز، سېلىپ باقىلى، ھە؟